ونان سون اخ ایت بزرگ دبن پڑھین ان پڑھس پڑھین اسونک دفیس زد زکز گئی تم دو کھول کیلکولیٹر ان پڑھس دوک زد زکز گئی تم دو زد زگئی چور ان پڑھس شام کھ زیاد پتہ اتم ہائی دین کس بارس من چھ دبن بوچھس ان پڑھ یت علمی مواقع شام سین خاطر مگر یہ چھس نی دین ون سمجھ یہ مساجد چھ ونکنس درس گاہ چھ ونکنس اچھا من چھن یہ تر تم سات امس انسانس فکر یل قبر مز گس سوال من ربک تت من چھ پتہ ونکس چھنا منچن اللہ تعالیٰ سن معرفت حاصل کرنس مز دینچ معرفت حاصل کرنس مز نبی کریم صلی اللہ علیہ وسلم سیرت زاننس مز ونکس چھ منچن مگر یل قبر مز سوال کرنس نکیر و منکر من ربک ما دینک من نبیک تت چل منچن منچن پتہ بیان کرن نبی رحمت صلی اللہ علیہ وسلم یس من سوالن مز پھیل گس فرموک امس یہ اخ بلائے مسلط کرنا اخ فرشتہ آسہ یا اون تو زوڑ امس آس تیوت پہاڑ اتس کت اگر امیک دب یہ پہاڑس لگائے سہ پہاڑ تہ گھر ریز ریز یہ دب ثن امس یہ امس گھر چکنا چور یہ دی تس کریک یم تہ کائناتس مز سکالین ورائے جنو انسو ورائے تم ساری تم کریک بوزن آسان ام پتہ کرس بی اللہ تعالیٰ تھی حالتس مز کھڑا بی سنس یہ دب اتھے کٹ یہ روزس قیامت کس صبحس تام جاری فرموک تم نمنمت سرف گھن امس مسلط اگر اخ سرف اخ پھوک دی یت روئے زمینس پہ یت روئے زمینس پہ کھس نکن جائے سبزہ زارے گاس کرٹ کھس نکن جائے اکہ پھوک ست یہ نمنمت سرف یہ امس مسلط کرنے کت پہ سوالن کیا دراو جواب فیل کیا گو یہ دنیاوی ایگزام ول فیل گو تو ول نئی دمو ایگزام ات اکوئے چانس دراک تو دراک دراک نت ختم گوک تھی ست ات مز کیا من چھ ون کم سے کم ان ترین سوالن ہند جواب گھس انسان حاصل کرن یہ گھس علم خاطر یون امس پیتن پنہ کھت لکٹس انسانس برو کن یون یہ گھس نا ات چیز مز من چھ دینس مز تو من چھ کیا امی چھ سلف اس ون دپن ز انسان چھ زہ علم ہچن اخ منچن وول بیا متکبر اخ دپ ہت زچی لکٹ انسان یہ راتک شر امس نش ہے شیت وہر ست وہر ہچا امس نش یہ متکبر بیا ہت بس گھا بہ منچن فرموک یہ تچن اور اس نین ہچو اس نم ترین سوالن ہند جواب ہچو سہ روزو تیار اللہ تعالیٰ تھین اس سارے ام نش محفوظ اللہ تعالیٰ تھین اس عذاب قبر نش محفوظ بہت عرض کر کہ اکس دائس لازمی تو ضروری اکس عبادت گزارس لازمی تو ضروری یہ گھس علم ہچن ام ورائے چھ کہین چارہ کھین چینس مز چل دون دہن روز فاقہ ترین دہن روز فاقہ مگر یاد تیت بنو مزاج یت روحس دیو تیت غذا اگر شام کال تہ گھس ضائع تہ ہوں حاصل کر مگر شامک درس گھس مل ات مز کھ مند چھ ات مز کی نشی وقت زیان تمہ سکون کوتا مل یل اکس انسان سز عبادت تت طریقس پہ بن یت پہ ہچنو نبی رحمتن صلی اللہ علیہ وسلم نیت چھ سارنی خالص الحمدللہ.